سلام زغبركم تخاتلتنا كما تعلوم باركسنا الساعة الزيناتات حيزة متعكم اللخو مجمرتاقن عرستاتهم عدوات لغ منغستي إيطاليان كوبانياتاتون أبو دبايت كتما باتا أمونغ إيرتران إيطاليان كتتاونا أي ركب نمجمار وطنك همزلو تقليتهم إثيوبيا وتدراتنا مريت سومالي أتيوم زبل كسي ناتيكاتهم نيروبي رئيس ختم خيني أبزب نعبت حمسلو زلاوان كلو لاو هايتن مفتح سراويتا سريدا زبل ناي سيقاتي زاكر رمزينا تزرقحن كالوتن زبلو زينا تاتيزنا متسيناكم لنا سناي مكتتال عودت لغ منغستي إيطاليان كوبانياتاتون أبو دبايت كتما باتا تمالي إسران شدشن سنة قلتشن إسران أربعتن بيرتران سالساي معلتو عدد زكايدة جوجل للأخ منغستي إيطاليان كايدة سرح كوبانيا تهاجرن بمنستر واناني تكالات سرحات إيطاليان أدولف أورسو كومون منستر قدات وزا إيرترا عثمان صالح تمرحهم أبو دبايت كتما باتا سيمين أوقيح بحرون سفيح عدد بمكياد قوات سيلوم علم اللهم أب عدتهم ودباتا أهقرام عرفو نفرتي باتا بيت مذكر كومون دسيت بمبزاح تزواويرم تعذبهم لأخ منغستي إيطاليا أبو دبايت كتما باتا عبز بزحلو بأماداريت سميناو قيح بحر ويزر أسمرت أبرهان سب مزيت زبان دموق سنسرعتا قبابلا تقايد اللهم منستر واناني تكالات سرحات إيطاليان أدولف أورسو مس إيرترا صنعن التأمامان شركنات كمسرت منغستو خامزة سرح فليت اللهم نسون أبسمرا بريزيدنت إيسياس أفوركن للا عسرت منسترات زساتة فحبارا وركب مكيادون دحرمو مقاس أسمرا مصر ماكير لوات دريزلا حقنيان صنعن دليت نمعبالن شركنات انكلتين هاقرات زغلت كم زخنة أبناي بحث مربب أبريه اللهم بمنستر وانينا تكالات منستر أورسو زمرحن منستراتن وننت عبيت خبانيتاتن زركبهم لأخ منغستي إيطاليا عب إيرترا عودت كجبر كم زغني تفريت اللهم اتهم كبانيتات عبت المعتا وفرغ قبر لزغلو لزلاتات مبزح كم زكادو دما كجلات سكني اللهم اتهم وننت عبيت خبانيتات رئيس مالهم كافسس لهم بريزيدنت إيسياسن لعلوات سبسلتان إيرتران عب أفنا وسمم بتحهم لزلون زلاتات درجة خلو مكوان تخنو تم قدمت زوحبون بجن توريزم أجركلوت متتاو قطتاو براتات مهنات عبيتن زمناوينن ناي حيوي زرجاتات أزيو زمناو أجركلوت بابور مدري أجرو إندسترين زمناو مربح أنسستان مخانم منستر أرسو أبزابو غازيتا أو مغلتي حابير لهم تم أوفرت بتوسخي أبي إرتراب تليكومينيكيشن أجركلوتن قرب مدهاني تتكا زعتن كالأنون لعل تقداسنا تاري لهم ما جنزيبهم مسارات التاريخ بزول الحبريتا زقزي في المعتون تحت قرصون أمامات ساب كربها مزعي تكبر خون مخان دما أتمنستر أبريهم أمونغ إيرتران إيطاليان كتتاونا أي ركب نمجمار وطن كامزلو تاقليتهم إيرتران إيطاليان نابقرب أوان كتتاو براتات كجمرا مخانن مع كانت زينا منغستي إيرترا تسابتسيبن أب إيرترا وقعو مبزح زكايد زلو العلوى إيطاليا ومنستر نقدن هاقراو فريات إيطاليان مس بريزيدنت إيسياس أفوركن كالوت عسرت منستراتن أمونغ وطن هاقرات كلو بزعبا زخل كتاباو زمدنا تمايعيتهم حيال حلف تخبانياتات إيطاليا بتركبات كمزي تساتفون منستر أدولفو أورسو تغيس اللهم دحر تركبات مسمع كانت زينا تحقراب زكايدو قلم حتت تنكوبانياتات كتاو ركبات أير زركبهم بروجكتات هابز متزعو هرح نمتكبار سلوهم وطن كم زغربو تزاريبهم انتخونا جن بزعبانا يبررا وطن زرزر حابريتا أي هابن هاقروم سي إيرتراب نتاو استراتيجيكاو شركنات كت مصر دليت كم زلوهون أتمنستر قاليتهم الزمدنا نملأ زباقرنا أفريكا نمرقا زدقفن مرأيهم تحقازن مرقا نجيرنا إنا نريو دم قبل واسيهم تن أبتم بصح ساتفا زلو أخبانيتات نقد إيطاليا أبتحت قرصي ودباتن معرفو نفرتن تحدث ساعات حرشا كمون تعنن ما فرمدهاني تنزهلو عدلات يدهسسالو نتبايتا زبيت زلو بتوريزم إيرتران مبربار وين أبتقداس نت كم زلوان أتمنستر نقدي قاليتهم إثيوبيا وتدراتنا مريت سومالي أتيوم زبل كسي نزيقاتهم وهبغال منستر قدات وزاي أمبسادر نبيو تدلا وتدرات إثيوبيا بزي حقا من قدي دوب ساقيروم نابقزاتي أتيوم زبل كسي مسرات كم زي بلو نبي بسي تزاريبهم سوماليا وتدرات إثيوبيا غابت الأخو حبرات أفريقيا وزاي بعسر تشوعات سنة غلتشن عسر تشدشن عمة مرات كز بزي حقا من قدي دوب ساقيروم ناب سومالي أتيوم زبل كسي بوكيل أمبسادر أبوكر أسمنا بلا ناب بايتو زاتا ترانا قريبا نيرام
ኢትዮጵያ ከም ኣካል መሰጋገር ተልእኮ ሕብረት ኣፍሪካን ምስ ሶማልያ ዝገበረቶ ክልተኣዊ ስምምዕን ኣብ ሶማልያ ብዙሓት ሰራዊት ኣዋፊራ ከም እትርከብ እትወሃብ ቃል ጠቂሱ ስለዚ ከምቲ ብመንግስቲ ሶማልያ ዝተባሃለ ስግረዶ ወታደራዊ ስርሕት ወይ ወፍሪ ኣይተኻየደን ክብል ንቢቢሲ ኣብሪሆም ኣምባሳደር ነቢይ ወሲኹ ምስቶም ኣብ ሶማልያ ከም ዓቃብ ሰላም ኮይኖም ዝንቀሳቐሱ ላዕለዎት መራሕቲ ሓይሊ ምክልኻል ኢትዮጵያ ዘተ ከም ዝተኻየደ እውን ኣመልኪቶም ካብቲ ዘተ ብዝተረኽበ ሓበሬታ መሰረት ከምቲ ኣብ ዝሓለፈ እዋን ዝግበር ዝነበረ ዝኾነ መጻኢ ሓደጋ ንምክልኻልን ምግጣምን ዝግበር ስሩዕ ወታደራዊ ስልጠና እዩ ነይሩ ኢሎም ኣብ ሶማልያ ኣስኪሩ ዘሎ ዓቃብ ሰላም ኢትዮጵያ ካብ ሓደ ወታደራዊ ማዕስከር ናብ ካልእ ወታደራዊ ማዕስከር ምንቅስቓስ ከምኡን ምንቅስቓስ ናውቲ ወይ ካልእ ወታደራዊ ንጥፈታት ከም ዝግበር እውን እትወሃብ ቃል ተዛሪቦም እዚ ንቡር ንጥፈት ምዃኑ ዝገለጸ ኣምባሳደር ነቢዩ ምስ ሕጂ ዝረአ ዘሎ ክትዕ ተተሓሒዙ ነቲ ጉዳይ ኣብ መራኸቢ ብዙሓን ንምጉሃር ዝግበር ጻዕሪ እዩ ብምባል ንመንግስቲ ሶማልያ እናቒፎም ኣብዚ እዋን እዚ መንግስቲ ሶማልያ ካብ ቪላ ሶማልያ መንበር ፕሬዚደንት እቲ ሃገር ወፃኢ ዝርከብ ግዛት ሶማልያ ከም ዘይቆጻጸር ድማ ኣስሚሩሎም ኣምባሳደር ሶማልያ ውድብ ሕቡራት ሃገራት ኣቦከር ዑስማን ወታደራት ኢትዮጵያ ደው ጥሒሶም ሰጊሮም ክብል ዝኸሰሰ ባይቶ ጸጥታ ብሶኒ 17 ሰነ 2016 ዓመተ ምህረት ግእዝ ሕቡራት ሃገራትን ሕብረት ኣፍሪካ ናብ ጸጥታ ሶማልያ ዘለዎም ተራ መልኪቱ ኣብ ዘተየሉ ኣኼባዮም ብሰንኪ ተግባራት ወታደራት ኢትዮጵያ ዘይሕጋዊ ምስጋር ሩባት ዝሓዊሱ ሃገራዊ ወርሒ መስከረም ተሊማቶ ዝነበረት ምስጋር ከተናውሕ ተገዲዳላ ኢሉ እቲ ተወካሊ ኣምባሳደር ብዛዕባ እቲ ወርሒ መስከረም ክካየድ ተወጢኑ ዝነበረ ምስጋር ዝርዝር ሓበሬታ ይሃብን እንተኾነ ኣብ ሶማልያ ተዋፊሩ ዝርከብ ዓቃብ ሰላም ኢትዮጵያ ከውፅእ ተሓቲቱ ምንባሩ ዝዝከር እዮም እቲ ኣምባሳደር እቲ ባይቶ እዚ ኣብ ልዕሊ ሶማልያን እቲ ዞባን ከስዕቦ ዝኽእል ጽልዋታት ክሓስብሉ ይላቦ ኢሎም ወታደራት ኢትዮጵያ ንእስላማዊ ዕጡቕ ጉጅለ ኣልሸባብ ንምትካዕ ብዘይፍቃድ መንግስቲ ሶማልያ ደው ጥሒሶም ከም ሰገርዩ ክስታት ክስምዑ ቀኒዮም ዘለዎም ናይሮቢ ርዕሰ ከተማ ኬንያ ኣብ ዝብናዕ ትሕመሰሉ ዘላ እዋን ቅልውላው ሃይቲ ንምፍታሕ ሰራዊታ ሰዲዳ ዝብል ዘቅርም ዜና ተዘርጊሑ ጠንቅታ ኣብ ናይሮቢ ኬንያ ዝካየድ ዘሎ ደማዊ ናዕቢ ብመንግስቲ እቲ ሃገር ክጸድቕ ኣብ መስርሕ ዘሎ ሓድሽ ድንጋገ ቀረጽ ወይ ፋይናንሳዊ ድንጋገ ፋይናንሻል ብል ምዃኑ እዩ ብሰፊሕ ዝግለጽ ዘሎ እንተኾነ ህዝቢ እቲ ሃገር ብፍላይ ድማ መንእሰያት ብኣንፈለምኡ ምንቅስቓስ ፕሬዚደንት እቲ ሃገር ዊልያም ሩቶ ባከብሎም ኣይጽንሐን ፕሬዚደንት ሩቶ ኣብ ኣሜሪካ ኸይዱ ኢድ ነሲኡ ከም ግብረ መልሱ ድማ ኬንያ ኣባል ኔቶ ዘይኮነት በዓል ኪዳን ኣሜሪካ ሜጀር ናብ ኔቶ ኣላይ ተሰይማ ኣምሳያዚ ኬንያ ካብ ባንክ ዓለም ወይ ወርልድ ባንክ ኣግራዊ ማዕከን ገንዘብ IMF ካልኦት ፋይናንሳዊ ትካላት ምዕራብ ልቓሕ ክትረክብ ኣብቲ መሳርሒ ዘመናዊ መግዛእቲ ምዃኑ ዝንገረሉ ናይ ድንጋገ ዕብየትን ዕድላትን ኣፍሪካ ኣፍሪካን ግሮስ ኤንድ ኦፖርቹኒቲ ኣክት ሓለፋታት ክውሃባ ወዘተ ዝብል መዘክሩ ምስ ዋሽንግተን ከቲሙ እዚ ንኬንያ ኣብ ሙሉእ መሳርሒ ወይ መጋበርያ ዋሽንግተን ከም ዝገበራ እዩ ዘስምዕ ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣቢሉ ኬንያ ናብ ካሪባዊት ሃገር ሃይቲ ዓቃብ ሰላም ክትሰድድ ዝብል ሓሳብ ምስ ቀረበ ድማ ብብዙሓት ወገናት ተቐባልነት የብሉን እንዳተባሃለ ጸኒሑ ኩነሱ ኣብዚ ሰሙን ንትእዛዝ ዋሽንግተን ኣኽቢራ ድሮ ኣስታት 400 ሰራዊታ ኣብ ሃይቲ ኣራጊፋላ ፕሬዚደንት ሩቶ ነዚ ስምምዕ ምስ ኣሜሪካ ምስ ከተመ ከይጸንሐን ሩስያውን ብቐና ሃገራት ምዕራብ ሩስያን ኣግሬሽን ኣጌንስት ዩክሬን ክብል ክኾነና ተሰሚዑ ኣብቲ ከይተበገሰ ዝፈሸለ ዋዕላ ሰላም ዩክሬን እውን ምስ ውሕዳት መራሕቲ ኣፍሪካ ንይምሰል ከውደኽደኽ ተራእዩ እዚ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብፍላይ ድማ ኤክስ ኣብ ርእሲ መንእሰያት እቲ ሃገር ከቢድ ቁጥዐ ፈጢሩ ምክንያቱ ሎሚ መንእሰያት እዚ ሃገር ብዙሕ ፖለቲካዊ ምዕባለታት ከንብቡ ሃይ እጎምንም ዘሎም ነቲ ናይ ሩቶ ጽሑፍ ናይ ባይደን መሳርሒ ከም ዝኾነ ጽቡቕ ምልክት ይክብሉ ዮም ተሰማሚዖም እዚ ድማ ፕሬዚደንት ሩቶ ዝወሰዶ ናይ ኣሜሪካን ኬንያን ምዕሩይ ሽርክነት ወይ ዊን ዊን ዘይኮነስ ናይ ለመናይን ተኻባይን ሽርክነት ዘስማዕ ጎስጓሳት ዜጋታት እቲ ሃገር ብሰፊሑ ስዕቦም ብተመሳሳሊ ኣብ ምዕራብ ኣፍሪካ ዘሎ ምዕባለታት ኣንጻር መንግስቲ ኬንያ ካብ ፓርላማ ክሳብ ፈጸመ ኣካል እውን ጎስጓሳት كجنفل جمير لام كينيا شح جزي بدأ جاز عشت بوليتيكا ورجعت زلوات تمثل مالت سرع مرجعت كايد استفعل لي حد استجاز بريزيدنتي تاتن سبسلت أنه زت زرع لها جر تخون ببلشونان ناي كوربوريشن درجة زلو جبنات وي كوربوريت ليفل كرايم جن أزياس تقامات أتهجرام نايزي أبنت نتهجر نوح وانز مرحواس درابيت كينياتا جازيف معدل ندادي يوننوم بزي كازيزم صعبون تكالاتيوم NCBA Group Mediamiant Group Heritage Group of Hotels Brookside Diaries President Kenya ነበር ኡሁኑ ኬንያታ ስሙ ኣብ ፓንዶራ ፔፐርስ ሚስጥራዊ ሕሳባቶም
ኣብ ስግር ባሕር ዘቐምጡን ዘንቀሳቕሱን ገበነኛታት ዓለምናውን ተረኺቡ እዩ። እዚ ሕጂ ፕሬዚደንት ዘሎ ዊልያም ሩቶን ብተመሳሳሊ ምስ ስድራ ቤቱ መዐደሊ ነዳዲ ሩብስ ፔትሮሊየም ይውንን። ካልኦት ምዝጉባትን ዘይምዝጉባትን ማዕለያ ዘይብሎም ትካላት እውን ይውንኑ። ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ተሳዒሩ ምቅሊት ስርቂ ክረክብ ዝተጸገመ ራይላ ኦዲንጋ እውን ኣብ ወንበርነት ሕብረት ኣፍሪካ ክኸውን ሰበስልጣን ኬንያ ዓዲ ሒዞም ክዘሩን ክጉስጉሱልን ዘይተዓዘበ ወገን ኣይነበረን። ብሓፂሩ ኬንያ መዕንደሪ ውሕዳት ዜጋታትን መደበር ወጻእተኛታት ስርቂ ኣፍሪቃን ክትከውን ከላ ዳርጋ 95 ሚእታዊት ናይ 54 ሚልዮን ህዝባ ግን ካብ ትሕቲ መስመር ድኽነት ክላቐቕ ኣይከኣልን ዘሎም። ዓመታዊ ሓደ ሰልፊ ወይ ሑፂ ተወዳዳሪ ንምርጫት ሃገር ክመጽእ ከሎኻ በዞም ኣብ ታሕቲ መስመር ድኽነት ዘለዉ ዜጋታት ብምሽቃጥን ብምሕጋዝን እዩ እንተወሓደ ካብ ዝምቲ ሃገር ብፅሒት ክህልዎ ዝቃለስ። ስልጣን ምስ ጨበጠ ድማ ምስ ሰራቕቲ እቲ ሃገር ብሓባር ካዝናታቱ ክመልእ ይሰርሕ እምበር ናይቲ ህዝቢ ኩነታት ኣይንታይን እዮም። ኣብ ከምዚ ኩነታት ከላ ኬንያ እምበር ሃገራዊ እቶት ንምኽዓባት ብዝብል ምስምስ ንንኣሽቱ ወነንቲ ትካላት ኣፍረይቲ ሓረስቶትን ስሞል ስኬል ቢዝነስ ኦነርስ ነጋዶን ቃቑሖን ባንን ከይተረፈ ልዑል መጠን ቀረፅ ክኸፍሉ ዘስገድድ ሓድሽ ድንጋገ ቀረፅ ወይ ፋይናንሳዊ ድንጋገ ብፓርላማት ሃገር ድሕሪ ምሕላፉን ፕሬዚደንት ዊልያም ሩቶ ድማ ክታሙ ከንብረሉ 2 ቀነ ጥራይ ክተርፎ ኣዝዩ ከቢድ ናዕቢ ተወሊዖም። ፖሊስን ሰራዊት እቲ ሃገርን ንናዕበኛታት ብሓይሊ ክብትኑ ኣብ ዝፈተንሉ ድማ ሰቅቲ 22 ዜጋታት እቲ ሃገር በፂት ክሞቱ ከለዉ ኣስታት 300 ድማ ቆሲሎም። እዚ ዘገርም በስቲ ዘወልዑ ዘሎ ቅልውላው ክሳዕ እዛ ሰዓት እዚኣ ጠቕላላ ቁፅሪ ግዳያት ኣስታት 400 በፂሑ ኣብ ዘለወሉ እዋን ጆክ ምስራሕ ዘይስልክየን ሃገራት ኣፍሪቃ ድማ ብምስምስ ቅልውላው ካሪቢያናዊት ሃገር ሃይቲ ንምፍታሕ ዝብል ዕላማ ናይሮቢ ኣስታት 400 ሰራዊታ ሰዲዳ ዝብል መርመም ዜና ተሰሚዖም። እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ እዚ ሰዓት እዚ ዜና መሰናዶና ኣብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም